Cheers to all of you. Cheers. Aaj jaane kis dil जाएंगे ऐसी बातें कि
좋은 집 갔을 때.
رفیق احمد صاحب آن سارنگی آکٹوپائر پہ جناب منوج دوانی جی ہیوجلی ٹیلنٹڈ کمپوزر گٹار پلیئر پروگرامر ارینجر منٹو مکھرجی جناب جی ٹریمینڈسلی اکمپلشڈ بیس پلیئر منٹو مکھرجی جناب جناب ببی سنہا جی آن کی بورڈ اور میرا بھائی بہن ہے جی انیش سکسینا آن گٹار الیکٹرک گٹار